السلام عليكم سحبتي ذكر حد بنسيتين حال دين كورم حالا يا أوركسية بحذن بيجسود ويس مريكان عرفتني كلام عارقة بتشي جيس كيسة بحال بحذن ومال معه وحنكو إرحال دي ذا ربوح بديش نقطة لايت وتشي حتى كاميرا أنا هوركيني كان دفن معه بحذن حس وما دام الوضع مع أنا كمشكول ما حد جالس فيديو يروق روح بحذن أنا يدوبه انشر لغا دوري ودناها حبقا كل ورا بنشري قفقان هلاي حفيدا قفقان هلاي حفيدا انشر لغا دوري ودناها حبقا كل ورا بنشري قفقان هلاي حفيدا قفقان هلاي حفيدا abaay maanta waxay raadinaynaa North Mall of America ku geynaa waxa ku tusay dukaamada akaga shopping gareen jira dharka iyo shopping ee alaaba aajacleed number 1 hadii la dhaho bra iyo xayala noocaas hadii la dhaho aajacleena ka adeegto Victoria's Secret abaay maanta easy with Victoria's Secret geysaha ka dhaxbixna aqoonta because dharkeedii alaabteeda gabdhaynta badan ee carfteeda waa original kulli gabdhaha ay qaan way qaadaan Soomaalida qaar iska caytamayaan muqtada gudaha video la gali lahaa oo ka soo tagay waxa had soo aaday Zara dukaankeeda Victoria wax yar ila suuqa qabsaday laakiin gabdha ay qaanay way qaanan kulay Victoria xayala lagu gado kadib waxa soo aaday Zara waa store ka labaad wallahi naga shopping gareysta aad aan jeclahay soo dhara ka soo doonan inii abaayo waxyaalo badan aan ka fiirinay dress iyo surwaalo alaaba kale shaatiyal ما هي ما شاء الله so much أربعة زائد وغيري يعني quality ميرن لكن هل نبى جرو أيقنا هل كدب كهواي ماشين قالا كوبدن درك سمر كادنا سمر على جوجا دريسي ولا جابن وحو ولا قاقون وحيلا على الدوجي والله لايك وحدر حنون زائد أنا أنت زار تحت مركي يوريسي أنا ولي بحال شيء كسو قادنا والله عكسو تقو so wax anfacana wa ka way wax kaliya keen wuxuu aha sirwaal kan red ka baad ka anta koys hol fuluf ka ah iyo t-shirt kan white ka dilo xirtaa dhay uu ku soo baxay ma qaata qaadan ma qaata soo hadayno waa ka tagay walaal sayda wax ma soo xirid store kooda meelo badan ay ku leeyihiin oo ku geeynaa u dhaada baa haddana waan soo laabtay sirwaalka waxa irino wan ka helay sirwaalkan halka dibe qabsada markuu xawaa dhaxdi uu ka weeyay ilaahay free size ka dhigayo ilaahay baruur iska siiyo jir ay ku celiyaan level lagu talagalay weynigi bu kabta wax small iyo large toona way wixii dhan buu XL 2 XL 3 XL bismillah kawaana ka helay laakiin way ku jaraayeen mesh xargaas oo hoose marka xirta laba talaabo ku qaadid oo ku dhax kalaamay ku jaraay laakiin qaybtooda hoose kushan kooda zaid u fiican yahay insha Allah maalin kale aan waqti hayo aan tii doona store kale kulliin min soo raadhadeeda so I think asa halkana oo baxnay meeshaana tagnay waxa lagu gada wedding dress am dressed arooska dress kan sidan oga helay noloshiidi dress oga helay markin saaid u qurux badan real life ka markii loo arkay saaid u qurux badan wallahi anu aan kala saas u shining greenaya asaga tan so saaid oga helay laakiin dibka maxaa wa ima galay asna la hawla wala quwwata بالله حتى برايس كيسو وكو قرنا لك زائدة وغيهل الدريس كان حتي فنانات سكين تايدة وشركة دبكو علاقاتو لايك سو بافكت وكو سو بحايا كله ماركا سانو إجيها واسودة جي قولكي على قلي نكس تويق وحاود بالده ربنا مسوسال كي رياقي ويني ذا هاست عايق سو قلي جرت ما حسوستين مسوسال قازالو دبالده رواه inta ugu badan maxmed dubeenin sababtoo tahay taleefankii dabkiisa waa dhacay in faanteen ta kala gaariga aa wadanana gaari taleefankii chaajirkiisa qaadanaya ma maaha kii kale afi qaanin xafada loo soo tago maanta baa kan bay soo qaadatay saw calaahi hal meel kan hadda u sii soconaa nala socdo wareersal idin ku riday maanta xarumaha riyaq products waxaad ka heli kartaa kareemada wajiga kuwa lugaha kuwa gacmaha scrub loogu talagalay in xamaamka lagu qaato iyo face mask aad u kala duwan oo loogu talagalay dadka oil skin iyo dadka dry skin ka sidoo kale maskiyal dabiici ah waxaan gadnaa wajiga ku cayilnaayo oo herbal ah wax kiimiko ah aan lahayn kareemo lugaha iyo gacmaha kareemo wajiga ah
haddii aad aan waali u baahan tahay alaab kale kicinaysa ku heena soo dhawo sidoo kale haddii timaha ka daadanayna timaha ku bixi la yihiin waxaan ku haynaa burcad saliid nafaqo iyo shampoo isla socdo oo timaha aad kugu bixin doono sidoo kale haddii aad aroosad tahay ama aad tahay umul aad u baahan tahay cadaan waali oo qurux badan la soo xiriir waxaan nigala soo xiriirtaa saddexda lambar ee shaashada saaran maadsan waxaan imaanay Macy's asagana sidoo kale waxa ku dhaxyaalay gudaha Sephora sawad ognahay dress kaan aan ka bilaabay abaa waxaan ku dress kaan asagoo hadii la helay red wallahi waa qurux aan weeyo qurux badan sidii la yahay adinka dress kaan waa blue oo jungle green amal ku dhaxay jiro laakiin habeen hadii la xirto shining green ah habeen wax shining green ah fiican wax dansan ma fiicno maqta wax ku soo saaraya fiican mugdi maadaama jawigu yahay kan ka sheekee asma suqadka idin furay idinka qosolka dhigay wejoon soo arka bal ha karanaa ma fahmi dadku kusoo yes ooh what leel wax san hoosta sas weyn oo ama qaata Now I'm thinking that it was red. There's more in the back there. Can red can be here, can I be here? Yeah, you're not gonna wear this. It's ugly as well. To go to prom. Okay, so come back. Okay? Can orange or lila? Red, I could hand red. لان عيد اسكل هذه صباح والله اني مكدل باي فاشن وفا داري سوا سوا اباي لكن زارا رقم ما هاي وحي ان سو ارقني واي اوف وانا وحا كان اش انت ليالان مو ليلو انت كال ليلو تخرج كان داحر تكبرن هبين ريدا قرح ايه هرتا هاي كان ريد كيس مقاطع مركا كان بينكي كان ريد كيس مقاطع يا فنانت بينكي اوان دل بيبا اونلين كان قدل بلابتي ماني سوكو شرعنا امالينا No, Samma. Yeah, I have hey. Red keys. You can't buy or is it orange? Can orange or lil? Red ke America or orange ever? Lil, like in double kuhan kamule hen adi kaga ke in double kuhan uli. No, double kame. I think it's double. Double kwa wahan. Shush. Oof, sasa. Kale. Oh, I have an idea for you. Can you set up for your honeymoon? Can red key say arc lil had can sugli? Yeah, no. I seen Alexa Tawa Arkana. I'm out. The last course. The last bartan kasoo galna illa iyo bartan ku dhamaanay lugtaas oo soo wada maranay inkastoo degdegsaneen aad u degdegsaneen soo britole ee shaqada baa off ka tahay ana shaqo iyo waxa weli ma bilaabin waxa ay dabaaldeg baa ku jira
دبال دق باكو ترا وايري يا نصينو يو يا مسكح دجسو تتكاس كون مركن من شقي وض بلاين انا برتم بان مراعوني مراعبي هرت كان اسبوع قبل ايسي لا يا يبقى اكون مستبه مر بقارب ان سي سارن ولا سي ودا وان سي والله انت ني سو دوبو انت ني سو دوبين باك بدن ما انت دن سو سو سي سو سي ودا كويل دشاي ابر يرك كو دالين اي دوين اصحاب محي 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 بين والبال سي تشي دائمان والب نفتي ريد با غدعه هاد وحا ادينا مشي ميك اب كوميشن دريس دران كو اركو اكوان سو حائر حتى مر با تشوي دكن مسكح دكن او سو لابن انا بكوت دوان دك دكسين حتى وقت انا سكو وا عبر هذا ما انا هي ميل بانك ده سنين انا ورديني وقت الله ماشي وقتي ابوينمنت وقتي بلا تايم باس لو الى الله الدنيا دودي اخر دن بخي كو سيغن سي ساعه الى لنين انا واي كانا مالمان اند كول با مرتي مقاسا حن كو يرين ديغ وا وين با نقدر او او ناقوين باسكدو اند كول بان دا اسكو سيالان ديرنما واتنا ليلدي دي قرح ليدي دي قلنجدي دي دحير دوبدي دي غورغا سو مرن علابا غينيو قفان كولو بلنسنين بان غورو كولو سو كولنيو علابا كسو قادنيو دركا سو بدرن و سو قديني مركز كدي وادن صباحنا انا كويمع ايه كوان مع لو حيرنا سوالا انا سوال حيرنا يس تسع مركان يرادو غبر يرو دحير دوبو قرح لي انا نقضو حد او يرادا يا سنتكي حتى او يرادو مفهمت مركز كدي وحرنا سروال اوه احكى لو اكوان الليلة محلا وحرنا مرك سو كبر دا دير مدو بورس مدو قمر مدو درس كان تيريز اوت سو صعا فلاغي اي سو صعا سفارة يجي ولا لي وات اوه واتنا منشان ميك اب كود الساعة وتشعلها او ماي جاد كان هذا جوجل يلا وعجيب ما هو، أوكي سو كان قاعد مركب داركر كي وكو كوميكس جريني. سو كاس نمبر كتير ناس وصلوا ورا نقلنا مركب. أنا دتك واحد مركب ميك أب كمرصدو تجعوجي كتجعوجي قليل كون نقد قلوف قع هاي. سو بعشرة سبرايمر هان إيسوسيان مجرينا لكن مك أخري كده بوي أنفعي وهذا. وجي مش انا ان لي هو بير سنسيتيف سكين وح اقبلها وحو اقبلها الى اورت مجرته هذا كان حليسي برايمر اهان وكان بايتي جابينيسو حليده كان لايك سكين سوفتي وكدغايا ميك اب كانو فليسينايا ويلفي عينسو كليه هادنا هي رون سو قادن سانا لا دغالي رمي كان وا دراي هادنا اويل قات راديا بيكوز وجيغا وحو سن اقون هادا مريو لويابا فننك ادونك اسو شرحه
بنان كمان لو تاجنا أختي بنو السعوديين تكتك سنة وحبضن بأمباهني تكلاني أنتي ريلا إذا نربي ونكقات لكن ميك اب شرفتي هالكم بيسكو قتمي تي وردن بأمباهنا ميك اب شرفتي هالكم بيسكو قتمي تي ما شاء الله ساو هادو صور لماني كارميلا سي مارينا كدبنا حافظ النظر فهمتين هذا القبال كسوكو إجياي مركا كارميل دنبانو آذاي آيادنا إن شاء الله كذال دنباكو غاندون تان لكن هذا ماي سو إن شاء الله مركا الكاني دنكو سوكو بكبين هاي فيديو غمال ما هاوسك عايد سان هاي حال إغرال نقضيان الله إيقبان إن قبديني رايد بان هاي مدكرا چانل قواسي ودان ووچي دا تيسا أسيق الوضا چانل كسا أسيق الوضا اللا وبقل باحرنا اللا وبقل يطبري لوركونا دمرونا ما شاء الله هذا حرادني نادنا ستن سبري ميك اب كمرك لما رصد كنت بيها الغبو فيه بضح وجه او فليسيا ميك اب ستن سبري كاسا هذا رادني نا ماركا مد بينا تستي ترناك تكن با the best one كدي بادنو حارقنا مد كلوبا كسي الشيطان با دي واحب واحب يكو دي بيان كن با مركي دم قادنا يريس قيسا سنقاتا وتجابيني اواكو رادو ينفع واكاسا براي مركي بادرين نقب بدشناك تواتنا كي هران قادنا حيتر مي كن با كفيحان الله ناك تنبا هالين راي روحي ايد الاي حال ديد اوكي ما شاء الله سوق روح بادن انو قاديك تينو في ديو هل كانو كلا مركا مريسيد وبا هل كان هدابنا لسو كارتي بدو قف اد وچع الفيديو اذا سو بوست كريات هاي لايك دبكسي اصحاب تادن الشير كري فيديو صوتي تاي لايك انا حبو ايتريا هذا لايك حو كامل شريو مفهمتين مركا هذا شير كرين كرتو اوودنا شير كري هذا وما تصنطاي بدك الاصحاب عصبو اد فربضنا نوصو بيرتي سيدو كلي اد بايدين سو دوين يا سكا عمو فران لي قلبي فران لي وناكسن لي هوي كان هذا رحتاجنا هوي أذوك أذوك قيبت ما قيب عرفت ترى مش هكين كردا إذا ما أنت واحد نقصو رح وريجني ستار كان ماش الموقع لما أنا نعاود ومتجنانينا مرك أبا أنت وحيد قد كذني سي عيادة وحيد إني إذا حسق وحمنيني ما تكلا وحب عنا أنت إذا وحيد إذا يجني سي قد كذني سي بان ستار كان ده سوي من مري وحقو أنفع ما تشا ماش أنا برفون شانيل أكو أركي وعرفي سا متكان ربي معها متكان أنا أنقط وحول بلمبر بلمبر رضي كالي بالوكر ما فيريو ونسكتها channel مكترة دا لو مليونو channel نغوصو ساري وا channel كي تنباتير مكتر مكتر ذيكا دا لغو دياري قادو سو قادو نايك مع سلام